السلام عليكم ورحمة الله وبركاته أخيرا شرفت الملك السود جوكتان سود وهذا وحان ربا هالكان إنا إذن كسو قد بيجو أما إذن كلو وذاقو براه بلوشده وإذا دمبي رقبا متغناي هيستي أرحيما وحاجري حساسي أها أول إسكو هيستي يوتيوب أنك سوى نحن موقضي إيوه هالكاسي ما كان دعاي يعر يعر يتاقنين بل سأرين تلاياب كليبا وحا أي نقطي مركي مرقرة لو يي داد كمي داد كي ساحادة كم موقضي أي نمتقاناي الدفاع وين وشري إنكي ها شرم بوي رقاسي واشينا علي إيه كابتن أيوب شمبري يا أركي كدي بحيسة دا بدن باسوا بحضي وحكا حضانا لما أرك waxaa kasii horreeyay in kasoo asaga imidan sharma uu sa ku jirin isagana aad fatax boodari ninkii social media xog u heystay isagoo ka hadlay maayo safar buu galay balse waxa halkani aha miiska isaarane waxa uu yahay ninkii shiina qulay xaq ku dambeeyay xaqay buu ku dambeeyay waan ognahay oo Ibrahim Fiis baa la raadinayay marka maalinkii uu daahir diri يوتيوب كي ها شرم قعانتان كو حيا لعاق لابي تاوانكونا او دولار ربي كو جرتا مركي او جيري كدب هالمقالبي لو دو مقصود دوين مع السلام لما أرك دادكم وحيس ويدين ايان مال عاكتب على قيب سانا ايا مال عاكتب على قيب سانا ايا او مطغال اسكو قوتكي ميسي وحكا لا تشري او ninki daahir haa inta daaqad kala hadlay waxa wariya hadii ma taqana wallahi aad saar raba sameen weesan waan kasoo dhax muuqan ku yinne ma tiiba dhacday aad bal isku weydiinaya balse shiina culo horta waa la laayay shan maalin khadma soo gelin kaliye haday ka tag weydo gabadhii ay kala tageen CK iyo ma taqana soo saara unaha Facebook ama YouTube ka una dhaha Snapka Snapchatka u kala kiciya inta bas laga haya qoraal xataa laga mahayo arintii een gabadhii heed muxuu ahaa gabadhii hadda nimac joker kama eesan hadlin waxay u doodayeen markii hore sharma boy oo nin raga ah een daahirna saaxiib ay ahaayeen horey een isga fikiraan heshiin karaan iyo ma taqanaay u durbantumayeen maxaa ma taqanaay diiday oga aamuseen gabadhan markaa maxaa diiday oga aamuseen gabadhan oo waxyaabaha inta badan dadku isweydiinayaan war ragga xagee bay aadeen xagee bay qabteen iyadoo sidaas loo la'yahay labaduba yaa ninkii kabtan ayuub ahaa waxaa ma taqaanay geedaha la maray wadaad joogo burco oo ma taqaanay gaalisii oo yiri ninkaas gaal weyn weliba intuu telefishin usoo qaatay kasoo hadlay يا ما تغنى يوير ننك يجري كعبد وحن كجع لها يقروي قال وين ننكس إساك أحرين تبين تو كنقب تيبو أصلا ما تغنى سوى فرستي ويري الدين تن مرتك يا جميع يعني ريه بلا دي ما تغنى لسكو حياني رير كعنك يعني ما تغنى كمي دهاي دين تن ما تغنى مرتك يا جميع كسان كتريا عديك شري شيخ قيدوه الله مري وإس دفاعي لكن سي هل كم وحن كوها كأنك أنكوها ينو حاوي مركة waxay ma taqaanay inta badan sheegi jireen ama aan ku ogeyn markii arintii safeytusmo iyo kuwa kale oo fara badan ba ay ahayd in ay dhahaan waxaan difaacnaa sharafta dumarka Soomaaliyeed xaqeebay ku dambeeyeen joker miyeysan gabar Soomaaliyeed ahayn iyadu joker miyeysan gabar Soomaaliyeed ahayn weliba hadii heeb la dhahana miyeysan isku heeb ahayn markii heeb la dhahana miyeysan isku heeb ahayn aniga ma jeclayn inta badan qabiilaha aan ka hadlo balse siday iyagu ay jeclaayeen ay ka hadli jireen dadka ku goobin jireen iyo ma taqaanay sidaas ay ahayd ay dhigay anoo reer hebel ah inagoo kan faham ba ma taqaanay iyo dadka ku wareerin jireen marka arintu laba mid bay noqon in arinta oo ma taqaanay daahir intu la hadlay saaxiibey ma karo ahaayeen wal ogaay waxay ah la yaab kale wax kamid ah in muqaalada markii daahir soo sameeyay ay share gareen iyagu markuu isaga iyaga ay sameeyaan isaga u share garayo haddana leeyahay col baanaha inaga oo muqaal markuu kan duubo kan kale ma taqaan intuu ka hadlo uu reaction uu ka bixinayo waxyaabaha la yaab kale ma taqaan ayay ahayd hore aan la yaabanin waxa kasoo dhax muuqanaya iyo dood iyo ma taqaan caga jugleen fara badan yaa socotay marka
انتي ما تغناي والله الله سو الله لميري وريا سانتا سامة تغناي ماكر باش ياي يسمى هذا ونص وحين كاموس ميا مسة وحاجرة وحكلا ما نقام بل وحين كور سوق دونا ما كيسو هلان إيه هالكي وحكا بلابان هدي أي كبلابان قبر كلو وحلا غش شيء إني كسو هلان تنا أي سيدنا كاموسان تيمش عيال ما يالين دفاع قبر صوماليات وحي ياليون دناسي يو إن ما تقنعي في سلور هذه وحقيقة بل سهدي أرين تراد إن تكذب تجان أي ده هنك صاحب كودي هوارني وأرين تاسو كو خال دنات فيسبوك هذه نقول يو كتير تا عطكن ودوبني هاي ما تقنعي الله هاد نسان تام حيرة جوك تاسمس يروح لمدة كسر إن عذيره كسر عطيه دهان يدو ووذكره ما كان يده لكن هذه السنة تكع أمسان وحكر الصباح حقيقة بعيد آمنة يا مرة إلى هذا الشن مال مخايه هذا دنسينهن محي أقول ودنسينهن ما الله جرانكر قال خذ لحم مالي بدنسينهن ما كي يحلق شيء ما كي يسوى هذا يعني لكن دفاعي قبل هذا صمار الشيء يترين وكاء مسينهن كما أيضا سوى خلدي حقا لو هستا ما الله جرانكر كل بكور سوينا لكن ما كي يحلان يوحي كسوى هذا ما سوينا يعني في رنا كل ما كورا أرنت السياسات بيهات وأربع سياسات دي ما تغناي وحين شرين كده بحصل لي عدين إن ما تغناي وح كلا إبرة برشة ذاك كلام تغناي إيه كهل شرين إن يجون أي لقب صدين هل لقب صداني ذات كي سيدي ما تغناي سيستم كي لاجع حي كوس عداني يجو ولي ويكفد علينا يان ولي ويكفد علينا يان ما كوه هذين ليه صوف ولا تران جرتا إيه كده جينا كمان ولا شين إنك كان ظاهر صاحب كيم ويه كلا حلو أرمان هذا تاعن أبت الليبان بريوا بريان حاجة أشبطي إن ما تغني هذا حلا كي جرتان برس كضيع أبت الليبان محل دابنا يسوع ما تغني أذ ما تغني وعقد شغلين أو أذ ما تغني أو حلا يو إن قبر داس يده ولا شيء وهم تغني وعقد شغلين مس وكهذا ما جرتوا نرى إله كده إذا ما تغني قبر ويه والنساء قبلها ما تغني شرف بيليهن إن وعقد شغلين حلا ما هو حي يسوع ما تغني نرى أدو مثلاً لغة فينا، بس هذا إستا كهل ماي، وحن كهل وحوها شين إيه كابتن أيوب حقيقي كده مبين، بس عادي وهذا الوقت هاي مير إيه كده مبين أما أي مثلاً شو كان، بس كم إنتي قاصينا وره، بس ندب أقول نقول يوتيوب يدا حلو كده مبسي، أي مثلاً أي صاحب لا، ده وديا أنت عشان كسر كويا برامج كان، أنت عم برامج كان متكحيه كل منه هدي إيه بعيدنا، وحين كجت جيّا سداس يه نبا دينه.